لیکن دعا کریسوں کہ مولا ذوالجلال۔ السلام علیکم۔ چنڳے ہیوے؟ السلام علیکم، کیا حال؟ ٹھیک ہے؟ میں ہاں محمد عثمان غنی، تساں دا یوٹیوب چینل سرائیکی ہیرا۔ امید سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے فضل تے کرم نال۔ اڄ دا نواں ولاگ شروع کرنے۔ پہلے میں تے ماما ڳئے رہے ہیں اتھاں کھلن تے ماما لقمان۔ تے ہݨ میں تے ماما صفدر ویندے پئے ہیں۔ انہاں دی لین پھٹ ڳئی نا، جیڑھی پاݨی لین ہے نا، او کل رات 4 بجے پھٹ ڳئی ہے۔ تاں اوندی سیٹنگ وغیرہ اے آری چائی ویندے ہیں، اے ہک پترا ہے، قینچی، تے اے روٹی چائی ویندے ہیں، تے نال اے گیس سلنڈر ہے، جو مطلب کہ اوں پیپاں کوں جوڑݨ واسطے اے شئیں چائی ویندے ہیں۔ ماما انہاں رشتہ داراں دے گھروں ٹیوباں چاوݨ آیا کھڑے، جیویں تساں کلپ وی ݙٹھا ہوسی پچھوں۔ تے دعا کرائے کہ بݨ ونڄے۔ تے جنہاں بھراواں اڄݨ تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب کرن، وت کرنے اڄ نویں مزیدار ویڈیو۔ اسی جاہ توں لین بݨنی۔ پہلے پاݨی کوں ٻاہر کڈھ کے ولا ایکوں صحیح فٹ کریسن پیپ کوں۔ قسمت دی ڳالھ ہے، پکھا بند تھی ڳئے، لین پھٹ ڳئی ہے نا، اس واسطے پکھا وی بند ہے۔ دعا کرو کہ جلدی سیٹ تھی ونڄے، کیونکہ نہر بند تھیوݨ والی ہے نا۔ تے پمپ تے آیا کھڑاں، پٹرول مک ڳیا پیٹری دا، تے او پٹرول پینے۔ احتشام اوئے، پتہ نہیں ودے ہن کہ نہیں دکاندار۔ پٹرول، ڈیزل، موبلائل۔ سݨاؤ حال۔ خیریت۔ ایندے چ 2 لیٹر پٹرول دی وچ۔ 2 لیٹر؟ جا۔ بھر دے جو۔ میں ہݨ ویندا پیاں اتھاں پکھے تے ولا پیدل، جو چاہ پکاوݨی ہے، کھیر وغیرہ جیڑھا، دودھ وغیرہ جیڑھا ہے نا، او اتھیں پکھے تے پئے تھیا۔ تے اساں بھی سرائیکی دی دیگڑی پیالے ادھے ہیں، او بھی اتھیں پئن تھئے۔ اتھوں چاہ پکوا کے ابا تے میں پکویساں، ابے نال پکویساں۔ تے چاہ پکوا کے ولا ان تے اݨیساں۔ ہݨ میں مامے آکھے توں ونڄ تے چاہ پکوا گھنا، کیونکہ اتھاں نال سنگتی انہاں دے آئے ودن، جیڑھا مطلب کم کار واسطے تے آپ ہی ودن تھئے۔ تاں ٹائم تقریباً ہݨ پورے 4 دا تھیندا پئے۔ تاں میں اس واسطے پیدل ویندا پیاں، اگر موٹر سائیکل تے ونڄاں تاں تھوڑی منزل ہے، ولا موٹر سائیکل تے دیگڑی کیویں چا بندہ اوکھا تھیسی ٻہوں۔ تے ابا اس واسطے پکھے تے ٻیٹھے تھیا، کیونکہ پکھے دی رکھی کریندا ٻیٹھے۔ میں انہیں تے ٹرا وینداں جو چاہ پکوا کے آݨی ہے۔ ابا چاہ پکیندے پئے تاں چاہ چا کے تے اتھ ویساں ݙیکھاں میں۔ چاہ پیندے ہو تاں پلا سڳدے، میں تے اتھیں چاہ پیندا پیاں۔ بس ٻیاں دی نہیں تے گھن ویساں، اگر چاہ پیندے تاں پلا سڳدے ہیں۔ ست بسم اللہ۔ ستارے کو نہیں پا تھوڑا نا۔ اے گھنو کوئی۔ پاݨی کجھ ختم تھئے، لیکن اڄݨ رہندا ہے تے پیپ ہݨ گرم کریندے پئے ہیں۔ دعا کرو کہ صحیح لڳ ونڄے۔ میں بھڄدا وینداں، کلی ضرورت پئے ڳئی ہے، کلی، پلاسٹک والی کلی نہیں ہوندی، تے او ضرورت تھی ڳئی اتھاں تے۔ میں اتھاں کو بھڄدا آیا، موٹر سائیکل ٹوٹا چایا میں، اڳوں تے راہ کونی، میں تے کھڑا تے ٻہوں تھکا پیا۔ کلی دے بچے پتہ کرنے، پکھے تے میں نال پہنچ ڳیا، دعا کرو کہ اتھاں پئی ہووے، تھوڑا میرا سجایا تھی ونڄے۔ دھیان۔ رٻڑ، رٻڑ، رٻڑ۔ رٻڑ پوری ݙیو، کری ݙیو۔ کپڑا ݙے، ہاں، پیسے۔ کپڑا ݙے۔ ہاں۔ کپڑا مانے تے۔ ہاں، کپڑا وی۔ اے کپڑا وی ݙیا۔ جھکے نا۔ ہاں، گھنا۔ ہاں۔ ایکوں نہ پیچھے، نہ پیچھے۔ رٻڑ گھنا، رٻڑ دارا لا۔ اوئے وݙی دے، وݙی۔ پوری رٻڑ نہ مارو یار۔ نہیں، پوری نہیں، نکی دے۔ کن کوں چھک۔ چھک، چھک، چھک۔ تارو رٻڑ گھنا، رٻڑ۔ چھک نا، پیپ چھک، پیپ چھک۔ ہاں۔ ملدا نہیں ہے۔ ملدی نہیں۔ ٹھیک نہیں ہے۔ ہاں، رٻڑاں ایوں کرو۔ وݙی چھوڑی ہے۔ وݙی، وݙی، وݙی رٻڑ ہے، وݙی۔ ہاں۔ رٻڑ کھنا او۔ شکر الحمدللہ چل ڳئے پکھا۔ الحمدللہ پکھا چل ڳئے، ٻہوں خوش تھئی ہے۔ انشاءاللہ خیر نال پاݨی اڳوں تے وی پہنچ ونڄے۔ انہوں الحمدللہ میں انہوں جیڑھی لین وغیرہ ہے نا، او وی انشاءاللہ سیٹ کر چھوڑی سے۔ دعا کرائے کہ پاݨی وی نکل ونڄے، کیونکہ لین جیڑھی ہے نہر ہے، او ختم تھیوݨ والی ہے۔ تے میکوں ٹینشن ہے، مامے کوں ٹینشن ہے، ظاہر ڳالھ ہے کہ انہاں دا پاݨی اگر آئے ویسی جیڑھے ٻئے لوکاں دا ایہو ہی لین ہے، او وی لین دے ذریعے پاݨی لڳدے، تاں انہاں دے وی پاݨی تھی ونڄے، دعا کرائے۔